سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشان علي بيتسا ببزالهم وسلامكم بزحت سرفرف يبالي انكو عدما نوشان علي بالسلام مزاهم نلوم معنتي حزولكم زمزاخو فيديو كم تلموت علتها وشرفي بسألي معداقا ويكعا بحاولا بلاك ماركيس انو لو مالتيو كندي وعيلو لو معنتي بتعمي وسيخة لو وسخارينا لو كابنايت مالو مالتيو وسخو تايز أكل نزل حبيرنا كرينا اسكع فيديو فتصامة تخاتاتلو نشانالي حدش تزخنكم سابسكرايب نبرا زخنكم لايك شر بمقبار أبرتاتعني لايك شر نتقولي كاولبينا مسكنكو إياه لو معنتي مقابيت عسرت شدشتا ويكعا مارش 25 كمني أمريكا دولار يورو سويس فرانك كندا دولار أستراليا دولار تشاينا يوان باوند سترلينج كويت دينار يونايتد عرب أمريكا درهم سعود عرب ريال عمان ريال جوردان بحرين تركي يمن وزت هزبالو كرينا سنة حيت بمجمريا نريو ناي أمريكا دولار حدا ناي أمريكا دولار بزالي محراقا ويكعاب حوالا 124 قرشن نتبي 00 سنتيمن كشرف كالو 100 ناي أمريكا دولار 13400 يمتزلو مالتيو دولار بناي النات بانكي 230 قرشن نتبي 02 سنتيمن كشرف كالو 100 دولار 13000 كلتا قرشن يمتزلو أمريكا دولار بتسألي محداقة ويكعا بحوالا 257 قرشن نتبي 43 سنتيمن كشرف كالو 100 ناي أمريكا دولار 15740 يمزلو لعلي حدا قرشي وسخارينا نهي مالتي كاب نايت مالي أتيلنا نريو ناي سويس فرانك حدا ناي سويس فرانك بنا إثيوبيا نقد بانكي 236 قرشن نتبي 05 سنتيمن كشرف كالو 100 ناي سويس فرانك 13650 يمزلو مالتيو سويس فرانك بنا وقاقم بانكي 246 قرشن نتبي 56 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 14656 قرشن يمزلو سويس فرانك بتسألي معراقا ويكعا بحوالا 278 قرشن نتبي 00 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 17800 بتشا يمزلو مالتيو قاتيلنا نريو ناي كندا دولار حدا ناي كندا دولار بنا إثيوبيا نقد بانكي 86 قرشن نتبي 07 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 8600 يمزلو كندا دولار بناي وقاقم بانكي 89 قرشن نتبي 94 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 8994 يمزلو كندا دولار بزالي معداقا ويكعا بحوالا 209 قرشن نتبي 75 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 10957 قرشن يمزلو مالتيو قاتيلنا نريو ناي أستراليا دولار حدا ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 78 قرشن نتبي 15 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 7800 15 قرشن يمزلو أستراليا دولار بناي إنات بانكي 81 قرشن نتبي 9 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 8109 يمزلو مالتيو أستراليا دولار بتسألي معراقا ويكعا بحوالا 9 قرشن نتبي 65 قرشن 9 قرشن نتبي 65 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 9865 قرشن يمزلو مالتيو كاتيلنا نريو ناي تشاينا يوان حدا ناي تشاينا يوان بناي إثيوبيا نقد بانكي 16 قرشن نتبي 67 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوان 667 قرشن يمزلو مالتيو ناي تشاينا يوان بناي وقاقم بانكي 17 قرشن نتبي 77 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوان 100 ناي تشاينا يوان 757 قرشن يمزلو تشاينا يوان بتسألي معراقا ويكعا بحوالا 21 قرشن نتبي 67 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوان 3767 قرشن يمزلو مالتيو قاتيلنا نريو
ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ሓደ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 152 ቅርሽን ነጥቢ 78 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ ስተርሊንግ 15278 ቅርሽን ይመጽእ ማለት እዩ። ፓውንድ ስተርሊንግ ብናይ ወጋገን ባንኪ 167 ቅርሽን ነጥቢ 20 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 16720 ይመጽእ ማለት እዩ። ፓውንድ ስተርሊንግ ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ 203 ቅርሽን ነጥቢ 10 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ፓውንድ 20310 ይመጽእ ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ እዚላ ካብ ናይ ትማሊ ልዕሊ ሓደ ቅርሺ ወሰኻሪ ኢና እንሂ ባይዘወይ ሎማዓንቲ ኩሉ ወሰኻሪና ዘሎ ማለት እዩ። እስካብ ሕዚ ከሪኦ ፀንሐና ናይ ኣውሮፓ ሃገራት ይመስል ነይሩ። ቀፂልና ንሪኦ ናይ ዓረብ ሃገራት ይኸውን። ቅድሚ ናብ ናይ ዓረብ ሃገር ምስጋርና ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ኣይትረስዑ ኣረጋግፁ ንምስተዋት ዝኣክል ማለት እዩ። ክብራት ኣሕዋተይ ካብ ብናይ ዓረብ ሃገር ክንጀምር ከለና በመጀመርያ ንሪኦ እታ ብዓለምና ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እተሽርፍ ናይ ኩዌት ዲናር ሓደ ናይ ኩዌት ዲናር በጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ 510 ቅርሽን ነጥቢ 63 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 51063 ቅርሽን ይመጽእ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ሓደ ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 33 ቅርሽን ነጥቢ 66 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 33,066 ቅርሽን ይመጽእ ናይ ዱባይ ድርሃም ብናይ ግሎባል ባንኪ 36 ቅርሽን ነጥቢ 73 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 36,073 ቅርሽን ይመጽእ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ብናይ ጸሊም ዕዳጋ ይክኸውን ብጸሊም ዕዳጋ ናይ ዱባይ ድርሃም 42 ቅርሽን ነጥቢ 70 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 42,070 ቅርሽን ይመጽእ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ስዑድ ዓረብ ሪያል ይክኸውን ናይ ስዑድ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 33 ቅርሽን ነጥቢ 00 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል 33,000 ብቻ ይመጽእ ናይ ስዑድ ዓረብ ሪያል ብናይ ኣምሃራ ባንኪ 34 ቅርሽን ነጥቢ 28 ሳንቲምን ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል 34,028 ቅርሽን ይመጽእ ናይ ስዑድ ዓረብ ሪያል ብዝገርም ኩነታት ሎማዓንቲ ብጣዕሚ ይወሲኹ ባይዘወይ ኣነስ ይጠራጠር ኣለኹ እየ 50 ቅርሺ ዘይኣተወ ሰይቀርብ በእውነት 50 ቅርሺ ተኣትዮ ማለት እዩ። ሎማዓንቲ ብዝገርም ኩነታት 41 ቅርሽን ነጥቢ 95 ሳንቲምን እዩ 42 በልዎ 45 ሳንቲም ቀሪያታ ስለዚ ሽሕ ናይ ስዑድ ዓረብ ሪያል 41,095 ቅርሽን ይመጽእ ማለት እዩ። ብጣዕሚ ይወሲኹ ዝንዩ እስኪ ብትኽክል ክንደይ ትሕውላለኸን ማለት እዩ ኣብ ኮሜንት ጻሕፋለይ 200 ሪያል ሓዊልኪ 8,000 ኮይን እንዴ ተዘልኪ 8,000 ኮይን እንዴ ዘልኪ እና ማለት ደጋ ዓበይቲ ወይ ኣብ ድሕሪስ ሓንቲ መሓዛይ እንያ ምሳይ ሽሕ ሪያልሲ ብ40,000 ዝሓወለቶ ማለት እዩ። ንስኹም ከ ብትኽክል ክንደይ ሓዊልኩም ደሞ ያው ኣብ ኮሜንት ጻሕፉለይ ብዝናይ ዕዳጋ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ ግን ያው 5 ሳንቲም ቀሪያታ 41,095 ቅርሽን ይመጽእ ማለት እዩ። 42,000 ሲ 5 ቅርሺ ተቀሪያላ ማለት እዩ እና ብከምዚ እዩ ብናይ ኢትዮጵያ ስለዚ ብናይ ስዑድስ 40,000 ግድን ይክኸውን ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ኦማር ሪያል ይክኸውን ሓደ ናይ ኦማር ሪያል ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ 408 ቅርሽን ነጥቢ 95 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኦማር ሪያል 40,895 ቅርሽን ይመጽእ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ሓደ ናይ ጆርዳን ዲናር ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ 221 ቅርሽን ነጥቢ 98 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 22,108 ይመጽእ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ባህሬን ዲናር ሓደ ናይ ባህሬን ዲናር ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ 417 ቅርሽን ነጥቢ 20 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 41,720 ይመጽእ ማለት እዩ። ቀፂልና ንሪኦ ናይ ቱርኪ ሊሬ ሓደ ናይ ቱርኪ ሊሬ ብጸሊም ዕዳጋ ወይ ከዓ በሐዋላ
4 قرشن نتبي 14 سنتيمن كشرف كله 100 ناي ترك ليري 414 قرشن يمزلو مالتيو قصيلنا نريو ناي جبصي ايجيبتشن باوند حد ناي جبصي ايجيبتشن باوند بصلي معداغا وي كعا بحوالا 3 قرشن 10 سنتيمن كشرف كله 100 ناي جبص باوند 310 يمزلو مالتيو قصيلنا نريو ناي يمن ريال حد ناي يمن ريال بصلي معداغا وي كعا بحوالا 0.33 سنتيم كشرف كله 100 ناي يمن ريال 33 قرش ብቻ ይመጽል ማለት እዩ ክብራት ሕዋቴን ሎማዓንቲ ዝነበረና ቪድዮ ከምዚ ይመስል ነይሩ መጋቢት 16 ወይ ከዓ ማርች 25 ከምዚ ክሽረፍ ውዒላሉ በባኹም ከክንደይ ትሕውለለኹም አኮሜንት بعلتهم وبعلتهم حساب توهوا مالتيو ياو مستناي رمضان صراحة مبزحي ندم تأجني كرتا نكرات حواتي فيديوهات مسل نيرا اسكع فيديو فتصامون استخداماتكمني قبل بنا مسكن كيا لايك شير سبسكرايب قاري ترسعوا سسنا يدعم يسفتوكم من زخبراتكم باي باي